نفسك فإنك إن لم تعرفني نفسك لم أعرف نبيك. اللهم عرفني نبيك فإنك إن لم تعرفني نبيك لم أعرف حجتك. اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفني حجتك زللت أنديري. اللهم افعل بنا وما أنت أحلو ولا تفعل بنا وما نحن أحلو. اللهم ارزقنا حج بيتك الحرام في يامي هذا وفي كل يام. اللهم ارزقنا زيارة قبر الحسين عليه السلام وجميع قبور الأئمة عليهم السلام في يامي هذا وفي كل يام. ربنا وتقبل منا إنك أنت السميع العليم. بحق محمد وآل بيته الطيبين الطاهرين المعصومين. اللهم صل على محمد وآل محمد برنت صلوات فرج. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله الذي نبرا قلوبنا بولاية ديار محمد الصلوات. الحمد لله الذي نبرا قلوبنا بمصائب الحسين عليه السلام. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين بلندر صلوات. الصلاة والسلام على وزيره وخليفته وابن عمه ووارث علمه وناصر دينه ومنفذ شريعته ومربج أحكامه ومنجد بعضه وحافظ سره علي بن أبي طالب أمير المؤمنين. فاتح الأحد والبدر والحنين وبر الرميع بالحسن والحسين سيد الأولياء وإمام الهدى أمير المؤمنين. والصلاة والسلام على السيدة الجليلة الكريمة المخدومة المظلومة المجروحة محرومة أنا كميرة سبيها التي قالت صبت لي مصائب لو أنها صبت الأيام سرنا وليا وليا. والصلاة والسلام على أولاد الطاهرين المعصومين وعلى الحسن المعصوم المسموم وعلى الحسين
کعبے دیا وسیطا سن دی رہی ہے تے رجر نی حسین دے سینے دی رونق اجر و کمر اللہ دارو میرے آقا نے اے رات ایک حصہ اللہ دی عبادت ایک حصہ پردے داراں نال ایک حصہ اپنے صحابہ نال تاریخا دی انجے ویلے دمیاں رات شہادت دے چند جملے پڑھیں جو دن دی مجلس نہیں تاکہ تیری عبادت ہو جائے لیکن چند آئے ہم جو حسین دی یوسف دی شہادت دے چند جملے دمی رات فرمین حجاج ابن مسروق جی آقا تاریخ آدیاں نے میرے آقا دے موزن دا نام ہے مدینے تو کربلا ہر مندر دے اذان حجاج ابن مسروق دیتی ہے دامی دی رات بلا کے پیالن آج دی اذان تو نہیں آج دی اذان میرا اکبر دے سی ٹھیک مولا امام دا حکمان کے میرے آقا نے کربلا دی ریت دے تیمم کی تے جی میری گیر نالا کیا کہے اللہ اکبر جی میں ماما قرآن پہیاں پر دیا نا دیا ورمائیاں بند کرو قرآن میرے اکبر دی آخری اذان سن لو ادا دارو اذان دے بعد میرے آقا نے تیاری کی دیئے صحابہ کو رہے نہیں مولا پہلے اسام اسائیں حاشمیاں نو نٹورو اسام موجود آئیں تاریخ آدین پنجاب مہمان مظلوم دا پہلے حملے شہید ہوئے حال تک مہمان آنو بیٹھے روندے ہیں جو اکبر آگیا کہے بابا ہم اجازت اس ساڑھے جملے جو حضرت نے فرمائے نہیں تو جوان ہے میں ضعیف ہاں اتنی عمرہ موت نا تاریخ آدین انکار نہیں کیتا لیکن روایت الفاظ ان سر تو لے کے پیدا تھا لکھے اگلے جملے ورخا اے نئے اے پتر نو ویکھ کے وقت ڈھائی مار کے رونے کربلا دا غریب کفن پوائے داد الانک والا کے وانج پہلے پتھیاں دا سلام کر رہا خیام اے نزادار و تاریخ دیان اکبر نہیں اکبر دا جنازہ و دا کرتا کئی سین سینہ چوندی آئی کوئی سین داڑی چوندی آئی کوئی ہاتھ چوندی آئی اور پہلا شہید ہے جنہیں ترن تو پہلے علی دیاں دیاں ماتم کی تے اللہ دارو آپ سوچ جائے خیمہ جو اکبر جائے جوان پہ ڈر رہا پردے داراں دی حالت کیڑی اسی اکبر نہیں اکبر دا جنازہ کوئی آدھی آئی واہ محمد کوئی آدھی آئی واہ علی کوئی آدھی آئی واہ حسید ہون جنا خدا حافظ کر کے ڈرن نہ خیام دوبائر آکے گھوڑے تے سوار ہوئے حق کلائیے ایک واری واللہ کونے بی بی آدھی تیری پتھیاں میں نو سینہ چمن دے بد تیاری کی دیے جناب اکبر حق کلائیے ایک واری واللہ کون بی بی آدھی تیری دوسری پتھیاں میں نو داری چمن دے عزادار ہون ڈولین اکبر سواروں کے چند قدم دور گئیں جو چھوٹے چھوٹے دو ہاتھ قدمہ دے آئے لوگ کے پہ پچھتے کونے بی بی آدھی پہلے ملن علی امام آنی میں ای چار سال دی بہینا بی بی آدھی اکبر انہاں دے قدر آلائن ایک ماہ سینہ جمعی بی داری جمعی میں نہیں آدھی جو لے آم بی بی آدھی منت لا پیر رکا وانچو کار میں تیرے پیر چونیا میں کیا کیا ہم دائی ناز کرے نیو ایسا شبیے پیغمبر تے پیر چونیا عجر و کمر اللہ زادہ رو جتا ہون تو رہے اکبر چند قدم دور گئے نو بڑی وی کوکا یہ ایک واری واللہ کونے بی بی آدھی میں حبشتی ملکا اما حکم بی بی آدھی حکم نہیں نے کعبان دے زور دیکھے جھک میں لڑکے نادا جینیاں خیمہ دا منظر بیکھا ازادارو حافظ سامروں پر دے آئیں جدا لڑکے نادا جائے دکھے چوی سالان دا زیب سجار ایک پاسے باکر بے پاسے سکینہ دے اندر ہر کہیں کو ملے غریب حیران ملی پر آدم تین کربلا سمرے میں شاب رکھے دیا شام دکھ جیاں بیمار بھیرانو ملی ہن اللہ دارو
جناب اکبر تو پھر عاملین و جنہ ڈورین بابے روندے ڈورے ایک دو چار دفعہ نہیں علماء فرمے دین انی دفعہ ڈورے اچھا جنہ چار قدم دور بنیا حقان مار کے اکھنا ایک واری والا جی او بابا کہویل فرمے دا میں دو سینہ جمعن دے گدی فرمے دا میں دو نالی جمعن دے ادادار ہو جدا چھیکری وار بھی ٹوڑے میرے آقا نے ہاتھ دعا دے بلند کی دینا میرا مالک گوار ہے میں او پتر پہ اٹھوڑے نا جنا ساگی میرا نانا محمد آدھے آئے میں نانے دی زیارت مشتاق ہوا میں اکبر دے چھلے دی زیارت کلا اجرم کم اللہ وانجو میرا لال ہون نہ بولے سان ٹوڑ گئے اکبر جنگی دی آیا دارو ایک سو ایمانون مار کے ہونوال دینا دعا پہ مانگنا جنہیں جبتی داری آنے بیٹھے رشالہ کوئی جوان پتر دی موت نہ بیکھے آئی بنجے ترشالہ چھکری سوال پورا کر سکے غریب دی اپنی قسمت اللہ دارو جدا اکوال ہے آدھے بابا ایک گھٹ پانی دا غریب ہانا لے دل کبر دیر مانا بلسی تین چھکری واری پانی مگی ہے تین بابا پیدا نہ سکیا وزنا نہ کون سر پر اجرکم علاللہ اجرکم علاللہ فرمین انوائنا نہ کون سر پر ایسی اللہ دارو انائنا سی ملون مارے دو سو مارا دیواز جنا لان لگن گھوڑے لے گھنڈے چپائی چپائیاں بیا دے گھوڑا کی خیمیاں دے ونج میرا بابا غریب میری جوانی ڈر نہیں سکدا نانے دی امت لا ہے غریب سن دے راں دے ورکان دے باپ دے زانواں دے بار آخری جملہ یادار شیخ جامعہ فرمائے دے ہیں سر جا کے زانو تے رکھے فرمائے دے ہیں غریب دا ہاں نہیں بھر رہا بلند کر کے سینے نال لائے واتی ہاں نہیں بھر رہا وات ہمت کر کے پتر دا چہرہ بلند کی دے والا خط ہوا لا خط اپنے رخسار پتر دے رخسار دے رکھے نا حق المار کے آدین میرے نال بول میں اوکھایا آدین میرے نال آلا میں تیرا کربلا غریب کے لاش تے دائیں امام کرنا ہوئے آدھے ہمت پہاڑا لیکن جدا اکبر دی لاش تے آئے غریب دائیں امام کرنا وقت نامی دی امت اٹھے کائنات رحمت امام پیادے ابن سعاد خدا تیری نسل مکہے فرمینن میرا کیڑا سونا اکبر اللهم نسألك زيادة في العلم وبركة في الرزق وثقة في الجسم وطولا في الحياة ونورا في القلب وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت ونجاة من النار ودخولا في الجنة كريم الله محمد وعلى محمد عزة المدى واستغفر لي بعد تنظر تمدد فرما میرے مالک جن دے مومنین دے اولاد نال اولاد نرینا عطا فرما جان اولاد عطا کی دی عمر دراز فرما بالخصوص میرے کریم مالک نال این عباس نو صحت کامل و عاجل عطا فرما والدہ کاظم حسین والدہ حاجی ندیم اقبال محمد ابو ذر مہدی شاہ زارا امان علی رضا شاہد حسین
کلا حاجی زمین حاجی خالد حاجی محمد اقبال اور وقاص حسین اور سید کامل واجلہ تا فرما کئی اللہ ہو جتنے مومنین بیمار ہیں بالخصوص جنا مومنین نے صدر میں دعائیں ہیں کریم اللہ اور جتنے مومنین تشریف فرمائے اور کوئی مریض یا مریضہ ہے میرا مالک تو علی مومنات سرور ہیں تو دلان دے رس کو جان لیں اللہ تمام مومنین اور سید کامل واجلہ تا فرما نالے دکھ تکلیفاں پریشانیاں دور فرما کریم اللہ حاضرین دے صغیر و کبیر گناہ معاف فرما حاضرین دے والدین دے صغیر و کبیر گناہ معاف فرما حاضرین دے مرحومین دے صغیر و کبیر گناہ معاف فرما بالخصوص والدین حاجی زوار انصار عباس والدین حاجی جاوید اقبال والدین غلام محمد مرحوم والدین شوکت حسین والدین ڈاکٹر محمد یوسف اور ڈاکٹر محمد یوسف والدین ڈاکٹر خالدہ یوسف اور نانی جان شیرکان والدین حاجی محبوب علی والدین مولی محمد افضل والدین شیر محمد افضل مرحوم والدین جاوید اقبال والدین عابد علی والدین لال زمان والدین غلام کمبر والدین جلیل سعد حسین والدین کفایت حسین رانیم شیرکان والدین حاجی محمد ایوب والدین علی حسین والد اسد عباس والد سفیر عباس والد حاجی ندیم اقبال والد حاجی نصیر حسین والد حاجی کیسر عمران والدین ٹھیکیدار وسیم عباس والد ندیم اشرف والدہ مختار حسین والدہ سجاد حسین بن عاص والدہ علی رضا والدہ امانت علی مرحوم غلام شبیر شہید زوجہ غلام شبیر شہید نائب محمد حسین مرحوم زوار لال خان مرحوم اور زوار راجہ خان مرحوم اور اس ملت کے شہداء شہداء کراچی شہداء پارا چنار ڈیر اسماعیل خان شہداء ہنگو اور تمام ملت تشہد شہداء کے درجات بلند فرما عذاب قبر تو محفوظ فرما لیو الحمد سایہ نصیب فرما نادیا قبران دو چودہ دے انوار نال منور فرما بردہ ماشر حسن اندی مخدومہ معظمہ بطول امانی شفاعت نصیب فرما کریم اللہ طلباء و تعلیمی کامیابی عطا فرما سیز شبیر حسین شاہ اور شبر حسین شاہ اور باقی جتنے طلباء ان کریم اللہ انہوں نے کامیابی و کامرانی عطا فرما کریم اللہ بروزگار نوجوانہ نے روزگار عطا فرما کریم اللہ جتنے مومنین مکروز ہیں قرض ادا کرن دی توفیق عطا فرما وسعت رزق عطا فرما کاروبار مال و رزق کی برکت عطا فرما کریم اللہ جتنے لوگ دامے درمے سخنے اس عشر محرم الحرام ہے جس لئے انہوں نے اجر جزیل عطا فرما انہوں نے مرحومین اجر جزیل عطا فرما کریم اللہ واجبات ادا کرن دی توفیق عطا فرما کریم اللہ محرمات تو بچن دی توفیق عطا فرما میرے مالک حج بیت اللہ دی سعادت نصیب فرما آئمہ دی زیارات نصیب فرما بالخصوص زیارت قبر مظلوم کربلا نصیب فرما میرے مالک زمانے دی حقیقی وارث ظہور چند فرما ساری گناہگار خان امام دی زیارت المنور فرما میرے مالک ہر دعا زبان تے نہیں آ سکدی تو دلاں دے راز کھول جان دے حاضرین دے جتنے دلی مقصد شریعت مطابق ان سارے زمانے جڑے لوگ دعائیں لائیں کریم اللہ اپنے دربار وچ مستجاب فرما کریم اللہ پردیش دی موت تو محفوظ فرما وطن دی موت نصیب فرما حادثات دی موت تو محفوظ فرما خاتمہ بالخیر فرما جویں جینے اس گھرانے دی محبت نصیب فرمائی ہے عمر دے اس پاک خانے دی محبت نصیب فرما جینے اس گھرانے دا ذکر عطا فرمائی ہے اس گھرانے دی فکر عطا فرما کریم اللہ مقصد کربلا سمجھو دی توفیق عطا فرما انقلاب ایران و انقلاب امام نال متصل فرما کشمیر فلسطین نو آزاد فرما ایران لبنان بحیر دے مسلمان دی آپ حفاظت فرما امت مسلمہ میں خصوص ملت تشیج اتحاد و اتفاق عطا فرما کریم اللہ جتنے مومنین بے اولاد نواد نرین و مادین عطا فرما انہاں دیاں جھولیاں آباد فرما میرا مالک پوری دنیا جتھے جتھے مظلوم دی خف ماتم بچھائی گئی ہے بانیان منتظمین ذاکرین علماء خطباء واعظین ماتمی اور آزاداران دی آپ حفاظت فرما دشمنان اسلام دشمنان پاکستان دشمنان اہل بیت دشمنان آزاداری نو تباہ و برباد فرما کریم اللہ سانو داخلی اختلافات ختم کر کے مل جل کے زندگی گزارن دی توفیق عطا فرما کریم اللہ آزادی جیسی نعمت کوئی نہیں وطن آزادی دی وطن عزیز دی آزادی دی آپ حفاظت فرما سرزمین پاک دے دشمنان نو تباہ و برباد فرما دشمن دے ناپاک ارادے نو ناکام فرما کریم اللہ ساری دنیا اپنے دربار